منی دوست و واجہاں ماں تو گوارا پیرو کا ماشاں جنک کو بچے کا نماسگو کھلا سگا ملک تا یکرندہ پدا 2018 گچنکاری بوگے ایک گچنکاری میں درستانی واسطہ بعض اہمیت داری پرچا کے ساری گئے ہمیں کا گچنکاری بودتگا ہما مردم میں سروگ جوڑ بودتگا ہائنی کارکردگی میں درستانی چمانی دے میں اگاما ایرندہ پدا ہمیں غلطی کت ہمیں ردی کت تو شمی زندہ تہا تبدیلی نیتی میر اویس جان بلوچ PB51 گچنکاری واسطہ میدانات کا منی دست بندی کو سجے راجہ میں سے دوستہ میں سے سنگتہ میں سے کہ شما اویس اقبال بلوچا کمک کریں آئیے سپورٹ کریں آئیے ووٹ بھی دیے پرچا کے اویس اقبال بلوچ تا جذبہ ایمانداری دوستی اور محبت و مہر راج دوستی کہ آوتی مخلوق کے واسطہ نہ شب چاری نہ روز چاری ہمیں وڑا وش نیوز ٹیلی ویژن جو آئیے بندات آئیے کتا تمرچی روچا ماں بلوچے جیڑا بلوچے مشکلات بلوچے مصیبت دیما آرتا مارا میں راج گشی شما اشکی مشکلات پیش دار نہ گئے شما اشیا حل واسطہ بھی جہد بکنے ہمیں مخلوق گش کے پدا ماں میر اویس جان بلوچ وشتہ تو گچنکاری بار گزو اویس اقبال بلوچ ہما تا مردیں اوارانہ زمین چند بی بی میرانی دیم سیلاب زدہ جان بیبا یا بلوچستان کجا ہمدو دماغا مصیبت بی بی ای مرد ہوتی آواز بلند کو تا ای مرد میدان تایر کبتا منی ہمرائی ماں مروچی ہر جاگے ہستا تو اشیتا اویس جانے برابری حصہ ہستے منی گنا ہم کوپک بوتا پر ہم کوپک ہستے اگا شما یہ ووٹ دے تو شما باور کریں ہنچو بلوچ دود ربے دگے روچ ای وقتا پورا دنیا جس کا گئے لوگ چک کے بلوچ یا بلوچ نہیں اب بلوچ دود ربے دگا جو ہستے سرپد بوتا کہ بلوچ یک قوم یک راج ہستے مارا بارو بان کنک بوتا مارا یک دنیا چے جدا کنک بوتا ذات نام سرا مذہب نام سرا بلے امی مردہ جہد کو تا اور درا بلوچ یک پلیٹ فارم سرا شما باور بکنے اگا اویس جان PB51 کامیاب بو ای PB51 گوادرے جو حلقے اشیتا مزرے تبدیلی کے یک انٹرنیشنل معیار استمانی سوچ مردوں میں یک بعض قابل اور دوراندیش آئیے پلاننگ بعض بہترین ایک روایتی سیاستدان نہیں پرچا کے حاجی محمد اقبال بلوچ بچے حاجی محمد اقبال بلوچ آئیے پجار ہج ضرورت نہیں استے آئیے کارپد آئیے بلوچے واسطہ ہر جہد کو تا آیا ماں مختصر گپے تو کا تفصیلی بیان کو نکنا بلے بنی راج درا زہاں آئیے ہائی چرند ماں ہر چکارے کو تا یا ہر جہدے کو تا اویس جان منی ہمراہ بتا امی جہد امی کار اویس ہنگا بھی کھا ماں ہنگا بھی کرے بلے ماں ہما صورتا شمی مدد کت کنے ماں ہما صورتا شمی جیڑے حل کت کنے کہ اما وقتا شما مارا وطی نمائندہ جوڑ بے کنے ماں اگر شمی نمائندہ بھوتے ماں اور وطی گسا نوف سے ویس وطی گسا نوف سے اور شمی واسطہ جہد کا شمی گمہ رابطہ تو کا بھی نہ دگا ملکانہ رو گردی نہ یہ سرمایہ کاری دگا ملکانہ ہستے ہمیں دے جامع نندے ہمیں واسطہ ہمیں ملکتا ہوتی سرمایہ کاری کا ہمیں دے مخلوق کے واسطہ کار کرنے منی دست بندی کو سجے راجہ میں سے PB51 ہے کہ شما اویس جانا ووٹ بھی دیے ادا ووٹ خرید و فروخت بھی زوروں کو باکنک بھی اگا کسی شمی ووٹا گری یہ قانونی جرم ہے اخلاقی جرم ہے مذہبی جرم ہے یہ دیکھتا پوش لگت مال ایک سرا جو ہستے ہیں یک زوراکی ہے
वोट गिरग और वोट बाकनक अगर कसी वोट गित्ता या कसी बाक होता आ दोई समाज वास्ता बेहतरी हार्त न कना परचा के तो अगर ती वोटा बाकने अवशी माती वोट पर जर्रा गित्ता तो चे कारात के मनी करा जर तरह चीद 1500 वास्ता तो ती आयु की नस्लें सज्जे जिंदगी बर्बाद करने गए तई चुक के तालीम बर्बाद करने गए वती चुक के जान सलामती मामला था बेहतर न करने गए और माँ कुजा रहे सर में वोट बा मकने वोट मगरे ये दो ही कार अच्छे जो हस्ते मतरा दीर बेकने अवामा यल बिदे कि अवाम वती वोटा वत बरो बिदा एक गप्पी रास्ते के ओएस जान बलोच खुसूसन बलोच जाल गुना नहीं वास्ता जनिक का नहीं वास्ता शप रोज कार का जोहत का आइए तालीम वास्ता कार का आइए सेहते वास्ता कार का मनी माँ तो ग्वारा मनी दस्तबंदी हमेशा शुमा अमार ऊंचा गिसा ता मबी शुमा दर भी आए शुमा वती वोटा ओएस जाना बिदिए माँ शुमारा बावर कनाए ना कि शुमा तब्दीली गिंदे जुद तब्दीली गिंदे फौरी तब्दीली गिंदे दुमी ऊंचा चे शुमा तब्दीली गिंदे शे माँ शुमारा बावर कनाए नहीं परचा के माना कदी बाब उतगे नमा बाब है मादरा और भी है यकमुश्त भी है और ओएस जाना वोट भी दिए मीर ओएस जान बलोच शुमई वास्ता शुमई चौके शुमई ब्रासे शुमई औलादे शुमई इलाके मर्दों में शुमई हम्बले शुमई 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 हर डौले मुश्किलात इसरा शुमई को उश्ताता तो बनी दस्तबंदी आखिरी हमेशा के शुमा मीर ओएस जाना वोट भी दिए परचा के माँ हमें लौटे कि मई मखलूक अभी आसराती बेरसी परचा के मनी मखलूक हम इंसान हस्ते बाज मिनत